اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، اڄ میں تہاکوں جامپور دے مشہور گلوکار برادر کاشف حسین صاحب کنے گزارش کریساں، انہیں دا تعارف وی سݨواواں اور انہیں دی خوبصورت آواز دے وچ گائیکی وی سݨواواں۔ برادر کاشف صاحب، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم سئیں، آپ ٹھیک ٹھاک ہے، خیر خیریت ہے؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ ساݙی خوش بختی ہے، اساݙی کچہری دے وچ جمیل احسن بھٹی صاحب موجود ہن۔ ماشاءاللہ۔ اور اساݙی اے وی خوش بختی ہے، بزم کیفی دے جنرل سیکرٹری جناب سلیم ہنس صاحب موجود ہن اور برادر حمید خان ہمدانی صاحب ساݙے نال موجود ٻیٹھے ہن، سینئر شاعر ہن، انہیں دی کتاب وی عنقریب چھپݨ والی ہے اپݨا۔ جی کاشف بھائی، تساں اپݨا پہلے ذاتی تعارف ݙساؤ، پچھے اپݨی گائیکی سݨواؤ۔ سر، میرا نام محمد کاشف اقبال ہے تے پیشے دے حوالے نال میں پنجاب پولیس دا کانسٹیبل ہاں سر۔ ماشاءاللہ۔ تے جامپور دی دھرتی میرا گھر ہے۔ واہ واہ۔ سٹی دے اندر میرا گھر ہے سر۔ استاداں دیاں مہربانیاں ہن۔ زندہ باد۔ جو میں انہاں دا ٻہوں مشکور ہاں۔ ماشاءاللہ۔ وقتاً فوقتاً میکوں جیڑھا نا پروموٹ کریندے رہ ویندن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ استاد محترم سلیم ہنس صاحب، انہاں دے ٻہوں ساریاں میرے اتے احسانات ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ اور ماشاءاللہ۔ جمیل احسن بھٹی صاحب، ساݙے اے او تعلق ہے جیڑھا میرے والد صاحب دے نال ہا۔ واہ، واہ، واہ۔ ہوں تعلق کوں نبھیندے ہوئے اللہ تعالیٰ انہاں کوں خوش رکھے، اے میکوں ہی نال ماشاءاللہ رلے رہندے۔ زندہ باد، زندہ باد۔ سلیم ہنس صاحب۔ احمد خان طارق صاحب دے غزل دے چند اشعار۔ بسم اللہ۔ باحکم جناب سلیم ہنس صاحب۔ زندہ باد ہے۔ اساں جوڳی ہیں در تے آ دعا ݙے کے ٹرے ویسوں۔ واہ واہ، واہ واہ۔ وسیے ہا رہے وسدا دعا ݙے کے ٹرے ویسوں۔ اساں جوڳی ہیں در تے آ دعا ݙے کے ٹرے ویسوں۔ سوالی ہیں، موالی ہیں، وفا ملسی، جفا ملسی، جو کجھ ملسی، پلوں وچ پا دعا ݙے کے ٹرے ویسوں۔ جو کجھ ملسی، پلوں وچ پا دعا ݙے کے ٹرے ویسوں۔ بسم اللہ۔ او جو کجھ ݙیسو چا بسم اللہ، جے نہ ݙیسو خدا حافظ۔ جو کجھ ݙیسو چا بسم اللہ، جے نہ ݙیسو خدا حافظ۔ حضرت، ݙوہیں انڳلیں اتوں تے چا دعا ݙے کے ٹرے ویسوں۔ ݙوہیں انڳلیں اتوں تے چا دعا ݙے کے ٹرے ویسوں۔ اور غزل دا شعر آپ دی نذر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مقطع۔ حکم ہووے ونڄاں طارق، ونڄو وستی نکالی ہے، اساں ہیں کون، کیوں تے کیا دعا ݙے کے ٹرے ویسوں۔ اساں ہیں کون، کیوں تے کیا دعا ݙے کے ٹرے ویسوں۔ اساں جوڳی ہیں در تے آ دعا۔ ویسوں۔ واہ واہ واہ۔